پيغمبر سيد ٿو چئي اول نانء الله جو، هينئين منجهه هنڊا، پائي پاند ڳچيء ۾، ڏوهه ڏمر بخشا، ڪاوڙ غصي ڪوڙ کان، پنهنجي جان بچا، عشق عربيء ڄام سان، رکي نينهن نڀا. پر مٺو نانء محمد جو، رڳ رڳ منجهه رچا. انتهائي لمبو چوڙو سفر ڪري ڀائرن جهڙو دوست سائين اشفاق احمد کوسو صاحب جي معرفت، ڀائو مجيب الرحمان صاحب جي دعوت تي، ڀائو عمران صاحب جي دعوت تي ڳوٺ حافظ عبدالحڪيم کوسي جي اندر سيرت النبي جي عنوان سان هي ديني تبليغي اصلاحي پروگرام جيڪو ڀلي مهيني ۾ رکيو اٿئون. نبي سائين فرمايو رجب الله جو مهينو آ. شعبان مان محمد جو مهينو آ. ڇو نه ٿا چئو سبحان الله. مزو ئي ناهي ڏاڍا. خوسو جنهن سان دل هوندي آ نه ان جي هر شيء وڻندي آ. حضور ٿو فرمائي جي مان سان دل اٿو ته شعبان مهينو ئي محمد جو آ. نه ٿا چئو سبحان الله. فرمايو رجب منهنجي امت جو مهينو. صبح سان عاشق پيا اچن. خدا ڇو ته اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو محمد جي صدقي، رمضان مليو محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي، ايمان مليو مٺي محمد جي صدقي. حافظ مجيب جي دعوت تي اچڻ وارا اسان کي رب مليو آ محمد جي صدقي مليو. ڏاڍيان نه ٿا جو سبحان. سيد ٿو چئي پڙهيو پڙهي جا سبق انهي سور جو. ميم رکجانء من ۾. ميم کان مراد آ مٺو محمد. ڀٽائي ڇا ٿو چئي؟ مولا اسان تنهنجو در ڪونه ڏٺو، بتن جا سجدا، باهه جا سجدا، سج جا سجدا، پر مٺو محمد ڄائو ڄمڻ سان سر سجدي ۾. آڱر جو اشارو مٿي چي لا تسجدو للشمس ولا للقمر هاڻي سجدا سج جا نه، باهه جا نه، بتن جا نه، پيرن فقيرن جا نه، سجدا ان رب جا ڪجو جنهن محمد کي به پيدا ڪيو آهي. زور سان. ميم مان معلوم ٿيو ته الف آهين تون. لفظ ته ڏس لطيف جا. چئي ٿو ميم مان معلوم ٿيو. اي الله اسان کي مٺي محمد تنهنجو در ڏيکاريو. مڪي جا مشرڪ آيا، نبي سائين کي اچي چيو اسان جا ته 360 خدا آهن جيڪي ڪعبي ۾ پيا آهن، تنهنجو رب ڪير آ؟ حضور ڇا چيو؟ قل هو الله احد. نه ٿا چئو سبحان الله. محمد جا عاشق ڏاڍيان. ها ميلاد جو پيغام جهنڊي نه، جلوس نه، ديڳيون نه، حلوو نه. هنڌ ميلاد ۾ ملان پيا نچن ملو. ڦول مان ڪاڏي وڃان ملو ڊانس ڪري. هلي آ توکي جمعيت وارو ٻڌائي ميلاد جو پيغام. ميلاد جو پيغام پنهنجي هٿن کي ظلم کان بچاء، پيرن کي نافرمانيء کان بچاء، زندگيء کي بدعت کان بچاء، اک کي بي حيائيء کان بچاء، پيٽ کي حرام کان بچاء، عقيدي کي شرڪ کان بچاء، ڄمڻ کان وٺي مرڻ تائين محمد جو غلام ٿي حوض ڪوثر تي مان محمد تنهنجي انتظار ۾. نعرہ تکبیر شان ختم نبوت شان ختم نبوت۔ نبي سائين ڪعبي ۾ دعا پيا گهرن صبح سان ڪهڙي يا الله يا رحمان يا الله يا رحمان يا الله يا رحمان ابو جهل آيو ڏٺي ته اسان کي ٿو چئي ته هڪڙي کي سڏيو پاڻ وري ٻه ٻه نالا پيو وٺي. نبي سائين جواب نه ڏنس الله قرآن نازل ڪيو. سبحان الله نه ٿا چئو. سبحان الله رب چئو ابو جهل ڪتا بڪ ڇڏ محمد جي طرفان مان رب جواب ڏيندس. سبحان الله. سبحان الله چئو ته قرآن پڙها. رب ڇا چيو؟ رب ڇا چيو؟ رب چيو قل ادعوا الله او ادعوا الرحمن. سهڻا چوين الله به اهو ئي آ، رحمان به اهو ئي آ، رحيم به اهو ئي آ، ڪريم به اهو ئي آ، ستار به اهو ئي آ. فله الاسماء الحسنيٰ هي سڀ سهڻا نالا منهنجي رب جا اٿو. جيڪو نالو وٺي سڏيندؤس نه جيء جيء ڪري جواب ڏيندو. قل هو الله احد چوين محمد جو رب اڪيلو اٿو. اهي جيڪي ملا شرڪ جي دعوت ٿا ڏين نه قل هو الله جي صدقي ته ٽڪر ملندو اٿن. قل هو الله به نٿا سمجهن. پڙهن نٿا سمجهن نٿا. ڀٽائي ٿو چئي پڙهيا پر ڪريا ڪي نه ڪي توڙي پڙهن چين بنا حب حبيب جي ڪجهه به ملندن ڪين جنهن جو الله تي يقين سي اڻ پڙهيائي عالم ٿيا. نٿا چئو سبحان الله. سيد ٿو چئي پڙهيا پڙهڻ آ پرکڻ نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. اها کوسن جي اوطاق آ.